اے کیا ہے؟ سلوس وال آہدن۔ اے اساں سئیں تقریباً اللہ تہاݙا بھلا کرے 1300 فٹ پنج دی لائن لئی ہے ماما غضنفر تالپور دی۔ او بھائی۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ؟ اے جوڑ لیندے پئے سئیں 5 انچ آلی لائن دا۔ گرمائش کر کے اتھاں ہݨ بس 20 فٹ لینتھ بچی پئی ہک۔ ایندے بعد پچھے کلیئر ہے۔ 24 تے 24 منٹ۔ ویڈیو بݨا ماما، ویڈیو بݨا۔ ادا ماشاءاللہ لائن چل ڳئی ہے۔ اے خیال کریں متاں لڑھیں۔ ہوا خارج کریں۔ پاݨی ݙیکھ لوں۔ لا الہ۔ محمد، کیا کریندا ٻیٹھیں؟ اچھا۔ اڄ کیا تاریخ ہے؟ قابلے ٹائٹ کر رہے ہیں فل۔ اتوں توا بند کر ݙتے وے۔ اڄ تاریخ ہے 9/6/2020۔ اے ہݨ اساں بند کر ݙتے۔ ہݨ دی اینڈ اچ، پائپ لائن دے اینڈ اچ ڄلدے ہیں، پاݨی ݙیہدے ہیں۔ اتھوں پاݨی بند تھی ڳیا، موٹر چل ڳئی ہے۔ ادا پاݨی اے ڳئے چل۔ اے ݙیکھو سئیں، اے درمیان کنے ڈھک بند کر ݙتے سے، اے آخر کنے ہݨ پاݨی نکلدا پئے۔ اگر آدھی چوں پاݨی کڈھݨ چاہوں تے پچھے ایکوں بند کر ݙیسوں تے درمیان کنے پاݨی نکلسے۔ ٻئے فیس کولوں۔ ٻئے فیس کولوں۔ بس بند کر۔ پر زیادہ نہیں ہوندی۔ 35، 30۔ اساں ہݨ ایکوں ایئر وال کوں، سلوس وال کوں بند کریندے پئے تے ولا پاݨی دا اڳوں ڈریولی دا ݙکھلیندے ہیں۔ امپیئر۔ بس۔ اے پاݨی چل ڳیا سائیں۔ ہݨ ایکوں چلا کے جیسے ڈریولی اچ اوپن، ہݨ پہلے لائن تے چلدا پیا، ہݨ اساں امپیئر میٹر تے چیک کریندے ہیں۔ ہݨ اوپن ڈریولی تے کیا امپیئر ہے، تہاݙے سامݨے آوسی سارا کجھ۔ ٻئے فیس کولوں۔ ٻئے فیس لا۔ اوہے امپیئر، بالکل سیم ٹو سیم۔ تساں آپ انصاف کریسو۔ کئی لوک آہدن بھئی پائپ لائن اچ امپیئر زیادہ گھندن موٹراں۔ نہیں، غلط فہمی ہے یار، پائپ لائن نہیں گھندا۔ تساں اے جیڑھا اپݨا خرچہ افورڈ کریندو، بل بھریندو، کسیاں بݨی پئے رہندو، تساں یونٹ ضائع کریندو، پاݨی ضائع کریندو، ٹائم ڈھیر سارا لڳدے تہاݙا۔ اپݨے تو یونٹ دے فضول ہے، پائپ لائناں لاؤ تاکہ پاݨی دی بچت کرو، اپݨے اخراجات دی بچت کرو۔ ݙیہدے پیو، اساں بالکل پہلے لائن تے چلائی کھڑا ہاسے، ہݨ تہاکوں ٻاہروں اوپن ڈریولی تے چلا ݙتے سے۔ کوئی امپیئر کائنی، اوہے سیم ٹو سیم امپیئر ہن۔